ناشتہ تیار ہے سارا۔ جی ہاں۔ بس تیار ہے، ݙیکھو، لائے ناشتہ تیار ہے۔ تیار ہے۔ دبو، اے لا، ڈھکن لا۔ کیا بݨدے پئے؟ آلو۔ آلو، بٹالو۔ اے کرو، اے سیل کوں بور تے جی، سر، تو کر دو۔ چل، چل، یکے، یکے ہٹا، یکے ہٹا، یکے۔ ترے کوں واری ہٹا۔ ترے کوں، ترے کوں سائیڈ تے کر، ترے کوں۔ ترے کوں سائیڈ تے کرو۔ او چولا پئی کھڑا۔ پر نے پہلوان نہیں پاندا، پہلے اوندی ویڈیو تے پڑھدا۔ ہاں، دھندا پئے ہو۔ ہاں، شمیری والا۔ ہاں بھائی۔ السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک؟ ساݙی صبح صبح دی روٹین، دیرہ ݙوجھی تریجھی ݙیہاڑ ہے، ساݙا ولا مزید چینج تھی ڳئے۔ تے او تہاکوں صبح دی جیڑھی ہے روٹین تہاکوں ݙکھاوݨ والی ہے۔ ویڈیو کوں لائک شیئر لازمی کریسو، چینل کوں سبسکرائب نہیں وے کیتی کھڑے تے ساݙے یوٹیوب چینل کوں وسیب دا ماݨ طارق شاہ ضرور سبسکرائب کریسو۔ فیس بک پیج توں ݙیہدے پیو تاں فالو لازمی کریسو۔ دل شل لڳا پئے لانگری؟ ہیں؟ یا گزارا ہے؟ ہاں بھئی میم خان، کیا حال ہے با؟ طبیعت؟ بالکل ٹھیک ہے؟ دل لڳا پئے؟ دل لڳا پئے یا گزارا ہے؟ دل نہیں لڳدا، گزارا ہے۔ خود نہیں دل لڳدا؟ ہاں۔ اچھا، کیوں بھائی؟ کرلیاں ہن؟ ہاں۔ اے کی تھاں کیتے بھائی؟ صابݨ شابݨ کہیں دی ماریا، ڳچی تے یکی ملی مل کھڑی ہے۔ ہاں۔ ڳچی تے ݙیکھ ربوا۔ ہاں؟ صابݨ نہیں مارݨا۔ کہیں دی مارݨا؟ کیوں؟ صابݨ کہنا اس نہیں دا۔ صابݨ کہنے، ایک گھروں آیا، آج روٹی کھا کے۔ جنہاں دا گھروں آئے، ہݨ جیڑھا اڄ دھاندا پئے۔ اے تاں صحت کے والا ہے۔ روز دھاوے نا ݙوجھے تریجھے۔ اوہی کوں تے دھواؤ، ڈالی کوں۔ کھدری کوں۔ ہاں؟ مولوی دھویسی۔ چھاݨا نواں پویسی جݙاں۔ اچھا۔ ہکے واری۔ ببلی، ببلی سݨا، دل لڳا پئے؟ کن لڳا پیا؟ ایجھا ہوئے نے؟ ہاں۔ باغ دے وچ۔ ہاں، لانگری توں ݙسا۔ ہاں، صحیح مولوی۔ او آہدے ایجھے دیرے ہوئے نے۔ بس ٹھیک ہے۔ اساں تے پریشان ہیں دیرے دے وچ۔ ݙٹھی کیویں کرلیاں ہن۔ کوئی مسئلہ کائنی، کھا لے تے ہوندے، ہوندا رہندے۔ آیا۔ ہاں جی ڈبو، ہاں۔ لنگر تیار ہے؟ جاؤ، بلے جاؤ۔ بس ٹھیک ہے۔ روٹی ہے اے؟ جا۔ سارے استاد جیڑھے اندروں ہن، انہاں کوں تے سارے۔ اور روٹی۔ کیوں تو میں حال ݙتے مول۔ اچھا۔ ہاں۔ ہݨ روٹی کھاندے پیو، ناشتہ تیار ہے؟ کھاندے پیو والا باہر۔ بھائی کیوں سیکی پیو روٹی کوں؟ ہولی کچے رہ ڳئے۔ اے کچی لایا سا۔ کیا لائے؟ اے لائے۔ جی سݨا طبیعت نکاح۔ ٹھیک۔ ٹھیک صحیح ہے کجھ؟ جی۔ ݙے میں کڑے سا ݙو جنے دی۔ گن کٹے کو۔ اچھا۔ مجی بھاجی روٹی گھندا آ سکوں بابا۔ ہر کہیں کوں۔ ہیں؟ روٹی چاول۔ ہر کوئی اپݨے اپݨے یار نال ٻیٹھے، ساݙا یار کوئی کائنی۔ میرا یار کتے۔ روٹی تے کھاؤ، آؤ میرا پتر، روٹی کھاؤ۔ روٹی گھن، روٹی گھن۔ روٹی کھا کے نو رپو۔ روٹی کھاؤ اوئے۔ روٹی کھاؤ جی بھاجو۔ اندے پیوں۔ مزدور آ ڳئے سویرے نال، ݙیہدے کن کھڑے۔ ساݙی انجن ناشتہ تیار تھیندا پئے۔ گݙی آوݨ والی ہے، پتہ ہے تہاکوں۔ پرو، پرو۔ روٹی تاں ݙے یار، ڈبو کھا۔ ارے کوئی تو ہے۔ کتھاں ٻہوں ابا؟ جا کہیں جتھاں اسی نہیں پولی کرے بیٹھے تے آ۔ اسی نہیں کہتے روٹی چا، اسی نہیں۔ نہ کرو یار، ڈبو ساری روٹی پا رہے بھائی۔ توں تے نہیں کیتا، میں ولا آپ گھندا اتھاں ٻہوں توں تے میں۔ مجی، مجی بھاجی گھن، مجی۔ ݙو جنے کھاؤ تساں۔ طارق تے نہیں، میں تے سنگل دی بات، سنگل دی۔ توں سنگل نہ ٻیٹھیں، ٻیٹھیں۔ میں سنگل والا۔ اتنا سیل لاتی ہے تے ٻیٹھیں ٻیٹھیں۔ ہیرا والا کٹورا تو آؤ ٹھیک۔ اے بھی تو، اے بھی جی ونڄ، اے بھی جی ونڄ، اے بھی ونڄ۔ سارے دا کٹھے کردے پئے نا۔ اے بھی جی ونڄ۔ روٹی ݙے۔ کھوسو تے میرا پتر گݙی آوݨ والی، اڄ شو ہے، اڄ ݙینہہ چنڳا نکتا کھڑے وے، کھا گھنو ٹائم نال۔ ٻہوں وقت تے ہوندی گݙی بھائی۔ گݙی آوݨ والی ہے، کھچڑی کھا، اے ایویں نہ وت وتا۔ ٹر پو۔ روٹی کھا تے گانجا بنے چاؤ ایویں۔ زیتم۔ یا کسی۔ اپݨی جا تے میں کنجیراں کیتا نے؟ ہݨ لانگری کیتا، ہݨ بھی کنجیراں تاں ہن کائنا۔ اچھا، او ہݨ دھوسی کیا؟ دھوسی ہݨ جو میرے حال دے ݙاہ وی والا نہیں جا کرے سن دادا نہ ہݨ۔ کھاؤ وے آرام نال، کیا ہے؟ لڑدے جے پئے ہو۔ بھیا بھی لڳدا پئے۔ وے توں تلے لے کھا رہے۔ چلھے چلھے ٻہہ گھر وچ، ہاں۔ کیا مریندے پیو؟ مساگ۔ مساگ مریندے پیو؟ جا۔ کتنے ݙینہہ بعد؟ ݙو ݙینہہ بعد۔ ݙو ݙینہہ بعد؟ ہݨ تاں تھوڑ رتے تھیندے آندے ہن۔ جا۔ زور دا مارو، کس تے مارو، ݙند چٹے کھیر کر ݙیو اڄ۔ ٹھیک ہے نا؟ جا۔ مزہ کتنی بجے ہوسی ساݙا؟ 10 بجے۔ 10 بجے، 9 بجے؟ 10 بجے۔ باغ اچ کتنی بجے پہنچسوں؟ 11 بجے۔ اچھا، 11 بجے۔ اے مساگ مریندے پئن، مطلب میں وی مریساں۔ میرا حالی وات تے حالی چلدا کھڑے، یعنی کہ کولا تھی ویندی، ایویں نا سئیں؟ جا۔ کولا تھی ویسی، ولا مریسوں نا؟ جا۔ جیڑھے پھس ویسی، ولا مریسوں۔ جا۔ ٹھیک، ٹھیک، ویری گڈ۔ مارو، مارو، مساگ مارو۔ اساں مساگ مار گھنوں، ولا تہاکوں ݙکھیسوں۔ مزدا کون آندا رہندے مزدے تے؟ بٹ؟ بٹ آندے، بٹ۔ بٹ they مزدے کوں نا توڑ پوڑ تے رکھ ݙے، موبائل چارجنگ نہیں بھرانے نا۔ کیویں؟ اڄ نہیں، او بھی بھتی تروڑ ݙیوے وے۔ ہاں، بھتی کوں تروڑ ݙیوے وے۔ اڳوں پچھوں بٹ کوں ختم کر رکھے۔ مساگ کون مرویندا پئے؟ طارق شاہ۔ طارق شاہ۔ طارق شاہ۔ ہاں؟ طارق شاہ۔ وسیب دا ماݨ۔ اچھا، طارق شاہ وسیب دا ماݨ۔ چینل کوں سبسکرائب کرو۔ چینل کوں سبسکرائب کرو، شیئر بھائی۔ چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو اپݨے دوستیں کنے، اچھا اچھا کمنٹ وی کرو۔ ایویں نا سئیں؟ یاما کیڑھا ہے؟ اچھا، ببلی کینچی؟ اے کھڑے۔ ٹھیک ہے سئیں، ٹھیک۔